اهلا بكم ابناء الاعزاء طلاب جريد 4. حنكمل النهارده مع بعض يونت 4 ليسن 2. الدرس بتاعنا النهارده بيتكلم عن اريا ذا اريا. هنبدا الاول قبل ما نتكلم عن اريا هنشوف مجموعه اسئله كده بنفكركم بشويه حاجات مهمه قبل ما نبدا في الموضوع بتاعنا. بيقول لي remember the complete age group of the following. At first 6 times 30. بيقول لي 6 times 30 = 180. عملت ايه؟ انا كتبت الزيرو الاول بعد كده 6 times 3 = 18 يبقى الريزلت 180 او قلت 6 times 3 = 18 وبعد كده حطيت ايه الزيرو. هنا هعمل زي ما ايه ما السؤال اللي فوق ده حله يبقى 4 times 90 بكتب الزيرو الاول يبقى 4 times 9 4 times 9. لازم يكون فاكرين المالتيبليكيشن تيبل كويس في الدرس بتاعنا. يبقى 36 يبقى the result of 4 times 90 = 360. 80 times 4 put 0 at first then 4 times 8 4 times 8 = 32. So 80 times 4 = 320. 30 times 5 put 0 at first then 3 times 5 = 15. 30 times 5 = 150. Then 70 times 7 put 0 at first then 7 times 7 = 49. So the result of 70 times 7 = 490. شوف السؤال اللي بعده 5 7 times 500. عشان احل 7 times 500 بكتب ايه التو زيروز رايت تو زيروز ات فيرست ذن ملتبلاي 7 times 5 ات ويل بي 35. ذا ريزلت از 3500 3500. وهنا زيها بالظبط 6 times 700 بوت ذا تو زيروز ات فيرست ذن 6 times 7 = 42. سو 6 times 700 = 4200. Then 400 times 4 both the two zeros. Then 4 times 4 = 16. So the result will be 1600. بعد كده 200 times 8 both the two zeros. Then multiply 2 times 8 = 16. The result will be 1600. Then 90 times 30. هنا في زيرو من ناحية دي وهنا في زيرو من ناحية دي. يبقى اكتب two zeros الأول وبعد كده أقول 9 times 3 = 27. يبقى 90 times 30 = 2700. روح بعد كده للسؤال اللي بعده. هنا 3 times 4000. 3 times 4000 write the three zeros at first then 3 times 4 it will be 12 so it will be 12000. روح بعد كده للأسئلة 4000 times 7. الأول write the three zeros then 4 times 7 = 28 it will be 28000. B 9000 times 8 both the three zeros then 8 times 9 = 72. 8 times 9 = 72 it will be 72000. بعد كده 3000 times 5 both the three zeros then 3 times 5 it will be 15. 3 times 5 it will be 15. So it will be 15000. 6 times 7000 both the three zeros then 6 times 7 it will be 42. It will be 42000. طيب لو عندي سؤال
زي كده 5 × 14. ممكن نحل السؤال ده باستخدام البارتيشن. ازاي؟ انا عارف ان 14 دي equal 10 + 4، يبقى ابدأ الاول اقول 5 × 10 وبعد كده 5 × 4 واعمل adding results. 5 × 10 = 50، then 5 × 4 = 20، then add the two numbers 50 + 20. 0 + 0 it will be 0, and 5 + 2 it will be 7. So 5 × 14 = 70. طب السؤال اللي بعده بنفس الشكل، عندي 7 × 15، هنعمل partition لل 15، it will be 10 and 5. ونبدأ الأول 7 × 10، then 7 × 5. 7 × 10 it will be 70. And 7 × 5 it will be 35. نبدأ نعمل adding بعد كده ل 35 + 70. 5 + 0 it will be 5. And 7 + 3 it will be 10. The result will be 105. كمل سؤال تاني. 9 × 13. Using partition 10 and 3 is the same as 13. Start by 9 × 10, then 9 × 3. 9 × 10 = 90, and 9 × 3 = 27. Then add 0 + 7, it will be 7, and 9 + 2, it will be 11. هنا عندي problems بيقول لي find the result of the following using one strategy. 19 + 12, this is a problem. Choose one strategy, replace to get special value. هنعمل ايه؟ هنا 19 انا عايز اكملها للnext multiple of 10، يعني عايز اكملها ل 20، فانا هاخد 1 من 12. فانا عملت ايه؟ تقسيم ل 12، قسمتها لعددين 1 and 11، خدت ال 1 زودته على 19 هتبقى 20 بعد كده بلس مين؟ بلس 11، يبقى الريزلت ايكوال 31. السؤال هنا اللي بعده 18 + 5، بيقول لي count from small to big. From small to big. عشان أعمل counting هنا يفضل، هو بيقول لي count from the small to big. أنا يفضل هنا بعمل إيه؟ بحط الكبير في دماغي. count from the big to small. أحط إيه؟ 18 في دماغي و 5 in my fingers. After 18, 19. 20, 21, 22, 23. يبقى انا استخدمت الفينجرز by counting after 18 to get the result 23. Composed and decomposed. بنعمل ايه هنا؟ عندي 26 + 25. انا اخلي 26 20 + 6 و25 20 + 5 واعمل adding. هنا يبقى 40 وهنا يبقى ايه 11. اعمل الاثنين دول بلس 40 and 11 = 51، يبقى الانسر عندي 51. نروح بعد كده للدرس بتاعنا. الدرس بتاعنا كان بيتكلم عن ايه؟ عن area. تمام. اول حاجة نتكلم مع بعض عن units of area. units of area، احنا لو عندنا square all its size are 1 meter. this square its name square meter. square meter. area of the square with side 1 meter it will be 1 meter times 1 meter. It will be
one square meter. One square meter. لو عندي square كان السايد بتاع one centimeter. square ده its area هتبقى ايه؟ one square centimeter. وخلي بالنا من العلامة الجديدة اللي احنا استخدمناها one square meter two صغننة برسمها فوق كلمة بكتبها فوق كلمة ايه سنتيمتر. دي معناها ايه؟ معناها سكوير السايدز بتاعته كلها 1 سنتيمتر يبقى 1 سكوير متر. وهنا 1 سكوير متر كتبنا 1 ورمز ايه المتر فوق منه 2 صغننه كده من فوق، دي معناها 1 سكوير متر. بعد كده 1 سكوير مليمتر يبقى سكوير السايد بتاعه 1 مليمتر. وايه لما حسبت الاريا بتاعته طلعت لي 1 سكوير مليمتر يبقى 1 سكوير مليمتر. طبعا الرسم اللي مرسوم عندنا ده نوت تو سكيل. ايه نوت تو سكيل؟ يعني رسم ايه غير مطابق للحقيقه، يعني يستحيل اللاين ده يكون 1 متر. 1 متر كبير، وده اكبر بكتير من ال 1 سنتيمتر، وده اكبر بكتير خالص من 1 مليمتر. تمام، بس احنا مكبرينهم عشان مكبرين السنتيمتر ال1 مليمتر وال1 سنتيمتر هنا عشان نشوف الشكل كويس، ومصغرين ال1 متر. تمام، نروح لبعد كده. Notice the difference. بالunits of measuring perimeter. خلي بالك احنا لما اشتغلنا على البريمتر في الحصة اللي فاتت قلنا الunits of measuring perimeter كانت سنتيمتر مليمتر كيلومتر متر ديسيمتر. لكن units of measuring square unit اللي هي measuring of units of measuring area بتبقى square units. square units يعني بكتب مليمتر سكوير واكتب فوق منها ايه 2 صغننة، سنتيمتر سكوير ديسيمتر سكوير متر سكوير كيلومتر سكوير. نروح بعد كده الصفحة اللي بعدها بيقول لي find the area of figure in two ways. انا هنا عايز احسب الاريا بتاعت الشكل اللي عندي ده، فانا عشان احسب الاريا ممكن اعد number of square units inside this shape. يعني عشان احسب الاريا بعد number of squares inside the shape. number of square units inside the shape 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. يبقى هنا 30 سكوير يونتس. طب انا هعمل كل ما هحل السؤال زي كده هفضل اعد السكوير يونتس، راح قال لي لا احنا ممكن نستخدم حاجه غير كده. ايه؟ You can count number of rows and number of columns. Number of rows عدد الصفوف. عدد الصفوف ممكن احسبها من فين؟ اعد دول 1 2 3 4 5. انا كده عديت number of rows يبقى number of rows 5 اللي هم ايه horizontal كده. تمام، عدد الصفوف 5. columns عايز اعد number of columns. الكولومز اللي هم مين؟ اللي هم دول 1 2 3 4 5 6 اللي هم كده، ده كولوم يبقى number of columns 6. بعد كده بعمل multiply ل 5 times 6 هتديني الريزلت equal 30 square units. ليه هنا بقول square units وهنا بقول square units؟ عشان انا مش عارف السكوير ده سنتيمتر ولا متر ولا مليمتر، فبكتب square units عشان دي area. هنا سؤال بيقول لي find the area of following shaded shape. هنستخدم برضو ايه ال counting or ايه ال using ايه اللي احنا عملناه من شوية ال columns times ال rows. نبدأ في الأول figure 1. هنا ممكن اقول 1 2 الناحية دي 1 2
وكده اللي فوق بعدهم كلهم اد 1 2 3 4 5 يبقى 5 تايمز 2 ايكوال 10 او ممكن اعدهم يبقى 10 سكوير يونتس. فيجر 2 هنا 1 2 3 4 وهنا 4 يبقى مع بعض ايه 8 8 سكوير يونتس. فيجر 3 خلي بالك في فيجر 3 هعد ايه شيدد يعني المظللين فقط يبقى الابيض ده مش تابعي فانا هعد المظللين اد 1 2 3 4 5 6 7 يبقى 7 سكوير يونت. اللي بعده برضو هنعد بنفس الشكل اد 1 2 3 4 5 6 7 8 9 10 يبقى 10 سكوير يونتس. تمام نروح للسؤال اللي بعده بيقول لي نوت ذا بارتيشن اوف ذا ريكتانجل اند كالكوليت اتس اريا. هنا عندي الريكتانجل الاولاني بيقول لي عشان احسب الاريا ممكن اقسمه للسكويرز. السكويرز دي كل واحد منها اتس لينث 1 سنتيمتر اور 1 متر يبقى اريا لو استخدمت الاريز اللي هي المربعات اللي انا عملتها دي يبقى هعمل counting number of columns and number of rows. number of rows من الناحية دي 1 2 3 4 يبقى 4 rows. number of columns add 1 2 3 4 5 6 يبقى هقول 6 times 4 it will be 24. طب في مش كل الحالات هيرسم لي ايه squares جوا منها او الجريد اللي مرسومه جوا منها هعمل ايه لو هو مديني السايدز هنا 4 وهنا 6 فانا بعمل ايه على طول بعمل ملتبلاي بعمل ايه ملتبلاي 6 تايمز 4 تديني 24 6 تايمز 4 تديني ايه 24. يبقى الرول اللي هنستخدمه تو كالكوليت اريا اوف ريكتانجل ايكوال لينث تايمز ويدث لينث تايمز ويدث length اللي هو الطول width اللي هو العرض يبقى length اللي هو الناحية دي الطويلة width اللي هو الناحية ايه القصيرة. تمام يبقى area of rectangle length times width equal 6 times 4 equal 24 square units. نيجي اللي بعدها area of rectangle قلنا الرول بتاعنا equal length times width. هنستخدم الكلام ده لحل السؤال اللي عندنا ده بيقول لي find the area of the rectangle ومديني rectangle with sides 12 and 4 يبقى area equal 12 times 4 12 times 4 12 times 4 4 times 2 it will be 8 and 4 times 1 equal 4 it will be 48 square units 48 square units. سكوير يونتس هنا عندي اللي هي مين سنتيمتر يبقى سكوير سنتيمتر سكوير سنتيمتر. سؤال تاني معانا اهو بيقول لي find the area of these rectangles. the first one عندي side equal 6 length and width equal 3 يبقى area equal length times width يبقى ايه 6 تايم 3 it will be 18 سكوير متر سكوير متر او ممكن نكتبها بالشكل ده متر تو ايه سكوير. بعد كده ريكتانجل ده عندي لينكس ايكوال 7 ويدث ايكوال 2 يبقى 7 تايمز 2 لينكس تايمز ويدث it will be 14 14 سكوير سنتيمتر او ممكن نكتبها بالشكل ده سكوير سنتيمتر سنتيمتر سكوير. ريكتانجل الثالث معايا بيقول لي ريكتانجل ويز size 18
length 18 meter and width 10 meter. يبقى عشان نحسب its area calculating area يبقى equal 18 times 10 both 0 at first then 1 times 18 equal 18 it will be 180 square meter. وسكوير متر ممكن نكتبها بالشكل ده. السؤال هنا بيقول لي ايه؟ In one glass company a piece of glass is cut to cover the top of the dining table of two dimensions is 8 meters and by 6 meters. What is the area of a piece of glass needed for the table? هنا في مصنع ازاز او شركة ازاز بتبيع ازاز بيقول a piece of glass يعني قطعة من الزجاج cut to cover the top of the dining table هنغطي بيها ترابيزة سفرة هنحط ازاز فوق ترابيزة السفرة بيقول of two dimensions كلمة dimensions دي معناها length and width كلمة dimensions نحفظها كويس dimensions معناها ايه width length and width the two dimensions length and width 8 and 6 meters to calculate the perimeter the area we have length equal 8 and width equal 3 equal 6 so area of rectangle length times width so it will be 8 times 6 8 times 6 8 times 6 equal 48 48 square meter 48 square meter طبعا ما فيش حد بيستخدم عنده ترابيزة 8 times 6 خلي بالكم يعني المعلومة هنا ايه مش حلوة يعني في ترابيزة عرضها طولها 8 meters وعرضها 6 meters دي مش ترابيزة دي يستحيل دي كبيرة خالص فالمفروض كان ادانا اعداد اصغر من كده شوية تمام نروح للصفحة اللي بعدها we'll find the area of a square in two different ways طبعا area of a square احنا عارفين ان square اصلا اساسا ايه ريكتانجل واحنا عارفين area of rectangle equal length times width طيب ريكتانجل السكوير all its sides are equal يعني لو قلت length times width هتبقى ايه ممكن اقول side length times itself يعني ممكن اقول side length itself او ممكن اقول length times width بس length times width الاثنين equal فالمفروض اقولها ايه side length times itself اجمل واحسن يبقى ممكن اقول area of rectangle على اعتبار ان هو rectangle يبقى ايه length times width يبقى 4 times 4 equal 16 square meter لو انا استخدمت الرول بتاعنا اللي هو area of square equal side length times itself نحفظ ده كويس side length times itself يبقى برضو 4 times 4 equal 16 square meter هنا بعدين بيقول لي rule equal area of square equal side length times itself side length times itself ونحفظها كويس نروح بعد كده للأسئلة بعد كده بيقول لي find the area of the square راح هنا كتب لي area of the square s times s s times s معناها side times itself أو side times side وهنا مديني square its side 10 decimeter 10 dm دي معناها 10 ديسيمتر يبقى هقول area equal 10 times 10 write the two zeros then 1 times 1 equal 1 it will be 100 square decimeter ممكن نكتبها decimeter وهنا 2 بعد كده مديني area of the square and the square was side 10 meter طبعا نفس الكلام 10 times 10 it will be 100 but here square meter وبكده يكون خلصنا الدرس بتاعنا اللي هو area والى اللقاء في درس قادم ان شاء الله